و مؤلف میفرماید که نبی باقرا، یعنی وقتی نبوت رسیدن پیامبر صلی الله علیه و با سوره اقرا بود، نبی شد. و سخن او که نبیه معنیش این است که او خبر داده شد، یعنی پیامبر شد با اقرا، یعنی که با سبب نازل شدن سوره اقرا بسم ربک الذی خلق و نبی شد. اما بعد این با نازل شدن سوره مدثر رسول شد، رسالت را بر دوش خود گرفت برای دعوت مردم به سوی توحید. چون یک در صحیح بخاری در صحیح مسلم حدیث مشهور آغاز وحی آمده است که در آن گفته می شود که حضرت عایشه رضی الله عنها گفتند حق یعنی وحی در غار حرا به نزد پیامبر صلی الله علیه و سلم آمد، یعنی که فرشته این جبرائیل علیه السلام و بر او گفت اقرا بخوان. پیامبر در جواب گفت من خودم نمیتوانم. سپس فرشته جبرائیل علیه السلام دویم بار با او گفت، سوم بار بر او گفت و سپس او را در آغوش گرفته او را سخت تکان داد. در این هنگام گفت اقرا بسم ربک الذی خلق تا آخر، تا 6 آیاتی که نازل شد. بخوان به نام پروردگارت که آفرید این هستی را و انسان را آموزانید که نمیدانست. این سوره علق از آیه 1 تا آیه 5 نازل شد و اینجا بود که پیامبر صلی الله علیه و سلم نبوت رو گرفت، ولی هنوز به رسالت یعنی به مردم فرستاده نشده بود، نبی بود، نه که هنوز به عامه مردم فرستاده نشده بود، امر نشده بود. سپس مؤلف در اینجا میگوید که هنگام نازل شدن سوره مدثر، یعنی که وقتی که پیامبر رسالت رو بر دوش خود گرفت یا که رسالت بر دوش او گذاشته شد، با سوره یا ایها المدثر، سوره مدثر بر او نازل شد. و هنگامی که این سوره نازل شد مدت وحی قطع شد، یک فتره، یک مدت وحی قطع شد و روز پیامبر صلی الله علیه و فرمودند من راه میرفتم، در راه بودم که ناگهان صدای از آسمان شنیدم، یک صدای را، و هنگامی که سرم را به سوی آسمان برداشتم این فرشته را دیدم، ملائکه را، جبرائیل علیه السلام را که تمام افق را فرا گرفته بود، هنگامی که به سوی غار حرا میرفت، یک در بالای تخت نشستگی بود، در بالای کرسی خود نشستگی بود که آسمان را فرا گرفته بود. سپس میگه من بسیار ترسیدم و بر خانه برگشتم، گفتم مرا بپوشانید، دثرونی. و این هنگام بود که خدیجه رضی الله عنها او را پوشاندند و در این هنگام که آیه سوره مدثر نازل شد. یا ایها المدثر، ای جامه بر خود پیچیده، قم فانذر، بخیز از جهت رسالت آمده کن، وظیفه تو شروع شد، از جهت برخیز و مردم را بین بده. پس رسول الله صلی الله علیه و با اقرا نبوتش آغاز شد، خبر و پیام گرفتنش آغاز شد و با سوره مدثر رسالت، وظیفه فرستاندن این رسالت به سوی بشریت آغاز شد. و در اینجا مؤلف ادامه می‌دهد و میگوید که و بلده مکه، یعنی که وطن پیامبر، شهری که پیامبر در آنجا زندگی کردن صلی الله علیه و سلم این مکه بود. او در مکه تولد شد و در همانجا بزرگ شد و در آغاز کودکیش به قبیله بنی سعد با زنی که حلیمه سعدیه نام داشت، شیردهنده پیامبر صلی الله علیه و سلم به دست او داده شد در خورده‌اش. در زمان عرب، در زمان پیش، عادت مردم این بود که هنگامی کودک به دنیا بیاید آن را بر دهات میسپارند، دهها تربیت خوب مییابند، نشدنهای خوب میشوند. در آن داده شد به این حلیمه سعدیه. و هنگامی که شیردهی پیامبر صلی الله علیه و سلم به اتمام رسید، به نزد جد خود عبدالمطلب برگردانده شد. وقتی عبدالمطلب وفات کرد، در این هنگام البته مادرش وفات کرد، چون در این کتاب زندگی نامه پیامبر را خلاصه‌اش ذکر می‌نماید و مسائل را در این ذکر می‌نماید. اما ان شاء الله بعد از ذکر ما زندگی پیامبر صلی الله علیه و سلم را مفصلا با همراهیش ما خواهیم گرفت. و هنگامی که مادر پیامبر وفات می‌نماید، او را عبدالمطلب با عهده خود میگیرد، برای تربیت خود میگیرد. و وقتی که عبدالمطلب هم وفات مینماید، نگهبانی او را ابوطالب عمکش به عهده میگیرد صلی الله علیه و سلم. مادرش آمینه بنت وهب وقتی که پیامبر صلی الله علیه و 6 ساله بودن از دنیا درگذشت و محمد صلی الله علیه و سلم در شکم مادرش 2 ماه بودن که پدرشون از دنیا درگذشتن. و رسول الله صلی الله علیه و سلم با رعایت ابوطالب در مکه مکرمه به ویا رسیدند و در مکه پس از نازل شدن وحی 13 سال در آنجا زندگی و عمر به سر بردند. دعوت به سوی توحید و اسلام میدادند. تنها مردم به سوی لا اله الا الله دعوت میکردند. همین است که ما همیشه نصیحت می‌نماییم که برادران و خواهران گرامی، از این کتاب‌هایی که ترجمه شده است بیان کلمه لا اله الا الله از علمای معتبر معروفین، از این کتاب بهره ببرید، این کتاب رو بخونید، معنای واقعی کلمه لا اله الا الله بفهمید. بدرستی که هر کس که اگر این کلمه لا اله الا الله در قلب او جایگیر بشود، وای انسان رستگار و خوشحال و خوشبخت می شود. و در اینجا رسول الله صلی الله علیه و هنگامی که 13 سال دعوت به سوی توحید کردند، اما متاسفانه قریش به او تهدیدها کردند، قصد کشتن او را کردند. اینجا بود که فرمان هجرت از جانب پروردگار فرود آمد، نازل شد. بعدی قصد تهدید، بعدی قصد کشتن پیامبر، بعدی بسیار آزار و اذیت رساندن صحابگان کرام، آیات هجرت نازل شد.
هنگامی که قریش نقشه کشیدند برای قتل او صلی الله علیه و سلم و او صلی الله علیه و سلم الله آنها را خبردار کرد و آنها شب برآمدند، در غار حرا پناه بردند و در جای خواب خود علی رضی الله عنه را گذاشتند و در آنجا یک چند روز قرار گرفتند در این غار حرا و پس از آن به سوی مدینه منوره هجرت کردند صلی الله علیه و سلم. و آن زمان بود که اسلام و حکومت و جامعه در مدینه قوی شدن گرفت، در مدینه منوره قوی شدن گرفت. و این قسمت از زیباترین قسمت نسب پیامبر صلی الله علیه و سیرت پیامبر صلی الله علیه و است در اصل اول در اصول های سگانه. و مؤلف رحمه الله تعالی میگوید که و هجرت کرد به مدینه منوره، یعنی به شهر مدینه منوره. پیامبر صلی الله علیه و سلم بعد از آن که کافران در مکه قصد کشتن او را کردند پنهان شد، در غار حرا غار ثور پناه برد و سپس با همراهی دوستش و همسایه‌اش و رفیق صادقش ابوبکر صدیق رضی الله عنه هنگامی که آیه هجرت نازل شد صحابگان بعد آن که هجرت کردند و سپس بر پیامبر صلی الله علیه و سلم این فرصت داده شد و پیامبر با همراه ابوبکر صدیق رضی الله عنه هجرت را شروع کردند. و دلیل این که الله سبحانه و تعالی او صلی الله علیه و سلم را او را امر کرد که در مکه مکرمه بماند و مردم را از شرک من بسازد و مردم با سوی توحید دعوت نماید، این قول الله سبحانه و تعالی سوره مدثر است. بیان رسول شدن او یا ایها المدثر، ای کسی که خطاب به سوی پیامبر است، ای کسی که خود را با لباس پوشانیده ای یا که با جامه پوشانیده ای، از ترس که هنگامی که جبرائیل علیه السلام با او آمد به نزد اومد قم فانذر، اکنون برخیز و مردم را بیم بده، آگاهی نما، یعنی آنها را از عذاب الله بترسان و بگو که از این شرک خود دست بکشند و با سوی توحید روی بیارن. و معنای کلمه قم فانذر در این آیت این است که پیامبر مردم را از شرک آگاه میکرد، آگاه کند و آنها را به توحید بشناساند، زیرا پیامبر برای اساس دعوت او برای همین بود مردم را با سوی توحید دعوت نماید و از عبادت غیر الله آنها را باز بدارد. چون میان قوم رسول الله فرزانه شد که آنها مشرکین بودند، غیر الله را عبادت میکردند، از شیخا، از اولیا، از پیرا، از سنگا، از درختان. و اولین دعوتی که پیامبر اسلام شروع نمود و این دعوت تمام پیامبران است، این توحید است. و چی گفت؟ و ربک فکبر، و پروردگارت را بزرگ بدار، بزرگ بدان، یعنی با تکبیر، با تعظیم، با عملها و گفتارها پروردگارت رو بزرگ بشمار. و ربک فکبر، یعنی پروردگار رو با توحید بزرگ بشمار. اما بزرگ شمردن پروردگار بدون توحید انسان مسلمان نمی شود. یک کس لا اله الا الله شب روز میگه نه که غیر الله را عبادت مینامد، از غیر الله دعا کمک مدد طلب مینامد و این مسلمان نیست اصلا، اگرچه نماز روزه و حج زکات هم میدهد. برای همین چی گفت درجا و ربک فکبر، پروردگارت را با توحید بزرگ بشمار، او را با صفت عظمت و بزرگی وصف کن، زیرا الله سبحانه و تعالی بالا مرتبه و بالا مقام است، بزرگتر از آن چیزی است که بر او شریک میارن. و در آن چی فرمود؟ و ثیابک فطهر، و لباست را پاک نگاه بدار یا پاک کن. و در این آیه کریمه منظور و مضمون این است که تو لباست را از شرک، از کفر، از پلیدی ها نگاه دار، از افلاسی ها. و ثیابک فطهر، یعنی اعمال خود را از شرک اولا پاک بدار، اولین امر. و در دوم چی فرمود؟ و رجز فهجر، رجز این افلاسی است، شرک است، بت است، پلیدی است، از اینها دوری بجو، یعنی بت‌ها را ترک کن و حتی با آنها نزدیک هم مشو. و رجز فهجر معناش بت‌هاست، ترک نما. تفسیر قول ابن عباس رضی الله عنه است، یعنی بت‌ها از شرک‌ها دوری بجو. حجر فهجر، حجر نما یعنی ترک نما، ترک آنها برای تو واجب است، دوری بجو از این، براءت جستن از خود بت و از اهل بت پرستان مشرکین. چنانکه در آیه بعدی می‌فرماید در آیه سوره مریم واجتنبوا الرجس من الاوثان، پس دوری جوید از پلیدی از بت‌ها و دوری جوید از سخنان بر دروغ. به خاطر چی این آیه کریمه اولین آیه بود نازل شد بعد سوره اقرا، بعد رسالتش، هنگام رسالتش، زیرا توحید بنده پوره و کامل نمیگردد تا آنکه او از کفر و اهل کفر دوری و بیزاری بجوید، خود را دور سازد، از آن جدا گردد، در مقابل آنها قرار بگیرد، نه با آنها. و روز فحجر، پس این است معنای کفر بر طاغوت در این آیه کریمه. چنانکه الله میفرماید و ما یکفر بالطاغوت و یؤمن بالله، اگر هر کس کفر بر طاغوت بیاورد، صفت بر الله ایمان بیاورد، فقد استمسک بالعروة الوثقی، به رسمان عظیم چند است. و در دوم آیه فرمود سوره مدثر ولا تمنن تستكثر، یعنی عملهایت بر پروردگارت منت مگذار، با عملهایت به پروردگار منت نگذار و این عمل خود را بزرگ مپندار، بزرگ مشمار. همچنین معناش این است در نیکو کردن، در نیکوکاری سستی مکن و زیاد هم طلب ننما. و لربک فاصبر،
дар давом фармуд: ва барои парвардигорат сабр кун, сабр дар итоат, сабр бар иҷрои фармонҳо, сабр аз озору азиятҳо, сабр дар баробари маъсиятҳо, сабр дар баробари тавҳид, роҳи суннат. Ин ояи каримае ки нозил шуд ба пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам равшан нишон медиҳад ки рисолати пайғамбар бар чӣ асос ёфтааст. аввал даъват ба тавҳид, дуввум пок кардани нафс аз ширк, аз куфр, аз бидъат, аз гуноҳу маъсият. ва сиябака фатаҳир, ва тарк кардани бутҳо ва рӯза фаҳҷур, аз будҳоу ширку куфр залат дурӣ биҷӯ ва сабр дар роҳи даъват барои парвардигорат. Пас аввалин вазифае ки пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам бар он мукаллаф шуданд, ин даъвати мардум ба сӯи тавҳид буд ва боздоштани мардум аз ширк, яъне аллоҳро бузург бишуморӣ, нафсу аъмоли худро аз ширку куфр покиза бидорӣ, аз гуноҳу маъсият дурӣ биҷӯӣ, аз будҳо ва тамоми навъҳои ширк дурӣ биҷӯӣ, амалро танҳо барои Аллоҳ анҷом бидиҳӣ ва дар баробари ин сабру пеша намоӣ. Пас сураи Муддассир аввалин фармонҳои рисолатро медиҳад. Бархез, бин биде, парвардигоратро бузург бишумор, худро покиза нигоҳ бидор, аз будҳо тарки онҳо кун, амалро барои Аллоҳ субҳанаҳу ва таъала холисона анҷом диҳ, сипас сабр намо. Пас ин ояи карима нахустин дастури кори пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам буд. Роҳи зиндагӣ як даъватгар то рӯзи қиёмат роҳи даъватро таълиму нишон медиҳад. Дар ин ояи муборака барои мо роҳи рисолатро нишон медиҳад ки роҳи рисолат роҳест ки роҳи тавҳид аст, роҳи баёни суннат аст, роҳи тарки ширк аст ва аҳли ширк аст. ва қавли муаллиф дар ин ҷо қум фаанзир ояи каримаро меорад. Қум фаанзир яъне мардумро аз ширк бин бидеҳ ва онҳоро ба сӯи тавҳид даъват намо. Зеро асоси тамоми паёмбароне ки ба сӯи мардум, ба сӯи қавмаҳояшон фироста шуданд, ин чӣ буд? Ин асоси даъват ба сӯи тавҳид буд. Ба тавҳид оғоз менамояд инсон, аз тавҳид шурӯъ менамояд, чун тавҳид поя ва асоси дин аст. Пас тавҳиди банда комил намегардад то вақте ки шахс Аллоҳро бо ихлос ибодат кунад ва аз куфр, ширк ва аҳли онҳо безорӣ биҷӯяд. Ин аст маънои куфр бар тоғут. Чуне ки ояи каримаро дар сураи Бақара 256 гуфтем, ҳар касе ба тоғут куфр биёрзад, сипас ба Аллоҳ имон биёварад. Пас тоғут ҳар чиз ё касест ки ғайри Аллоҳ ибодат карда мешавад ва бар он розӣ аст. ва урватул вусқа дар ин калима, дар ин қавли Аллоҳ субҳанаҳу ва таъала, яъне пайванди устувор. ва Ибни Аббос радияллоҳу анҳу гуфтанд ки калимаи ла илаҳа иллаллоҳ аст ин урватул вусқа, калимаи тавҳид аст, пайванди устувор аст. ва Муҷоҳид аз Саъд ибн Ҷубайр гуфтанд ки яъне имон ба Аллоҳ аст, яъне касе ки куфр бар ҳар гуна ботил кард, сипас имон ба Аллоҳ овард, ӯ дар амони Аллоҳ субҳанаҳу ва таъала қарор мегирад ва имонаш устувор мешавад, ҳидояти ҳақиқиро ба даст меорад. ин маъно дар тафсири Ибн Касир ва тафсири Табари ва тафсири Саъдӣ зикр шудааст. Пас давраи аввалини даъвати пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам, чуне муаллиф гуфтам, пайғамбар 10 сол мардумро ба тавҳид даъват кард. 10 сол пинҳон. Ин муддати дароз фақат мардумро ба омӯзиши калимаи тавҳид ва боздоштани мардум аз ширк. 10 сол пинҳонӣ ба сӯи мардум. 3 соли аввалаш пинҳон. умуми даъвати пайғамбар дар Макка чанд буд? 13 буд. 3 соли аввал пинҳон буд, сипас ошкор шуд. ва баъди ин 10 сол расули Аллоҳ саллаллоҳу мефармояд муаллиф ки уруҷа биҳи иля сама, ба сӯи осмон бурда шуд. яъне Аллоҳ таъала ӯ саллаллоҳу алайҳи ва саллам бо ҷисмаш ва бо рӯҳаш, на танҳо рӯҳ, на дар хоб, зинда, яқаза мегӯянд, зинда бо ҷисму рӯҳаш ӯ саллаллоҳу алайҳи ва салламро аз Масҷидул Ҳаром, аз Макка бар Масҷидул Ақсо бар Фаластин бурд. аз он ҷо сипас дар он ҷо чиз бар осмон рафт, боло аз осмон ба назди Сидратул Мунтаҳо. инро исро мегӯям. сафари шабона рух дод. исро сафари шабона. аз Масҷидул Ҳаром, аз Каъба ки дар Макка қарор дорад, савори буроқ, ҳайвони сафеди суръати тез қатер ҳаракат мекунад. байни хару асп аст, миёна аст. ба Байтул Мақдис ки дар Фаластин қарор дорад, имрӯз дар зели дасти ин мушрикин қарор дорад, аз яҳуди наҷис, Аллоҳ онро хор бисозад ва мусалмонро қуввату нусрат бидиҳад, дар дасти онҳо қарор дорад. баъд аз он ҷо пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам бо Ҷиброил алайҳи салом ба меъроҷ рафтанд, бар осмон баромаданд, боло шуданд. яъне он воситаи боло бурдане ки расули Аллоҳ бо он восита боло рафт, ин буроқ буд, ҳамон ҳайвоне ки дар он савор шуданд. ва дар он ҷо буд ки ин 5 вақт намозе ки мо ва шумо бандагони Аллоҳ субҳанаҳу ва таъала имрӯз адо менамоем, фаризаи илоҳӣ дар он ҷо дар шаби меъроҷ ва исро қарор гирифт. бар Муҳаммад саллаллоҳу алайҳи ва саллам ин 5 вақт намоз фарз қарор гирифт. аввалин боре ки на 5 вақт намоз фарзга қарор гирифт, 50 вақт буд. ҳадиси дароз аст дар Бухорӣ, аммо хулоса бар 5 вақт омада сипас расид. ҳар касе ин 50 вақт намозро адо намояд, 5 вақт намозро адо намояд, савоби 50 вақт намозро Аллоҳ дар номаи аъмоли ӯ китобат менамояд. ин меъроҷи пайғамбар саллаллоҳу алайҳи ва саллам пас аз 10 соли даъват ба сӯи тавҳид буд. пас аз 10 соли даъват ба сӯи тавҳид, аввалин се ки бар
دوش پیامبر و مؤمنان فرض شد، این چی بوده است؟ این نماز بوده است. نماز و نماز. سپس پس از این 3 سال دیگر رسول الله صلی الله علیه و آله در مدینه منوره در مکه مکرمه نماز خوندن. صحابگان کرام نماز خوندن و پس از این 3 سال بود که هجرت فرض شد. یعنی بعد از فرض شدن نماز پیامبر صلی الله علیه و 3 سال در مکه مکرمه نماز خوندن و سپس الله سبحانه با او امر کرد به مدینه، یک نام اساسیش یثرب بود، مهاجرت کند صلی الله علیه و سلم. از همین سبب چنین برمیآید که حدیث های اسراء و حدیث های معراج 3 سال پیش از هجرت پیامبر صلی الله علیه و آله رخ داد و برای وقت دقیق آن روایت مختلف علما ذکر کرده هستند. بعضی از علما گفتند که 3 سال پیش از هجرت بود، این صحیح ترینش است، و بعضی گفتند 5 سال پیش از هجرت بود و بعضی گفتند 1 سال پیش از هجرت بود. بعضی از گفتند که نصف سال، یعنی که 6 ماه پیش از هجرت بود، اما صحیح ترین آن این 3 سال پیش از هجرت بود که نماز فرض شد و آنها در آنجا نماز خواندند. و رسول الله صلی الله علیه و آله در اینجا رسالتش را با دعوت به سوی توحید آغاز نمود. 10 سال مردم را با عبادت خالصانه از برای الله سبحانه و تعالی خواند. فقط ای مردم لا اله الا الله بگید. هیچ عبادت دیگر نبود، فقط لا اله الا الله. این برمیآید که اساس دعوت انسان باید به سوی توحید باشد، به سوی لا اله الا الله باشد. اول خود لا اله الا الله خود بخواند، بیاموزد مضمون آن را، فضیلت آن را از قرآن و سنت، شرط های آن را، رکن های آن را، شکننده های آن را. سپس از این با دیگران شروع نماید. و چگونه که گفتیم اولین بار که نماز 5 وقت در این شب معراج فرض شد 50 وقت بود، اما پس از 2-4 شبی پیامبر با موسی علیه السلام در آسمان ششم با توصیه موسی علیه السلام برگشت این با 5 وقت نماز قرار گرفت. هرچند که این 5 وقت نماز که انسان در یک شب نماز میخواند ثواب 50 همون وقت رو میگیرد، این 50 وقت نماز رو میگیرد. پس نماز یگانه عبادت است که در آسمان بر دوش پیامبر و مؤمنان فرض شد بدون یگان واسطه. این دلالت بر عظمت نماز بر دوش بندگان می نماید، دلالت بر فضیلت نماز می نماید که عظیمترین ارکان 5 گانه اسلام است بعد شهادت لا اله الا الله. و این قسمت نشان می‌دهد که نماز این ستون دین است. هر کسی نماز را ترک کرد از دایره اسلام خارج شد، کافر و مشرک مرتد شد، چگونه که دلایل قرآن و سنت بر این آگاه است و همچنین قول صحابگان کرام رضی الله عنهم. و در اینجا بود که مرحله بسیار مهمی پیش می آید. هنگام شروع شدن آغاز آزار و اذیت مؤمنان، دوچار شدن مؤمنان بر این فشارها، بر این زوراوری‌ها، بر این قتل و کشتارها، اینجا بود که مرحله هجرت آغاز شد، وحی نازل شد. اکنون برای مردم اجازه داده شد که هجرت نمایند، از این دیاری که ظلم کرده میشن از اینجا ببرایند. پس این فصل عظیم میبینیم که اول دعوت به سوی توحید بود تا دلها صاف شود، دلها به سوی الله مائل بگردد، نه به سوی هیچ کسی، عبادت از برای او قرار بگیرد. سپس نماز فرض شد، سپس که برای آنها مشکلی ها و سختی آمد هجرت. این 3 مسئله انسان را وادار می‌سازد که بسیار مسائل دین را انسان با حکمت دعوت نماید، برساند و اساس آن توحید است، سپس نماز است. انسان توحید نماز ندارد تو او را از حرام کرده ها منع است، برای فایده نمیدهد. سیگار میکشد، عرق مینوشد، کارهای ناشایسته انجام میدهد که نماز روزه نماز و عمل شکر را انجام میدهد. تو اول را از این اصل توحید شروع نما، بگذار دیگر اعمال وی را، چون اعمالی که وی انجام میدهد در برابر این شرک و کفر، در برابر این بینمازی هیچ است. اگر این اعمال ها را وی انجام ندهد هم برای وی فایده نمیدهد. پس اول عقیده توحید، دوم نماز عبادت بزرگ، سپس دعوت و هجرت